السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Les nombres rationnels. On a vu dans le cours précédent les nombres rationnels, introduction et comparaison. D'abord, نشوفوا l'addition et soustraction. قبل كل شيء غادي نشوفوا la réduction du dénominateur. Réduire au même dénominateur. اللي بالعربية تنقولها توحيد المقامات. متفقين؟ توحيد المقام. كيف يتم توحيد المقام؟ ماذا يعني؟ هو أننا خصنا نحصلو على مقامين متساويين. باغ اكزومبل عندنا 4 sur 5 et 2 sur 3. خصنا هاد المقامين نوحدوهم 5 و 3. خصنا نحصلو على مقام موحد. متفقين؟ عندنا 4 sur 5 ou 2 sur 3. 4 sur 5 إلا بغينا نوحدو المقام خصنا نضربو 5 fois 3 ولا تعطينا 15. متفقين؟ يعني المقام موحد اللي غيكون عندي هو 15. الوغ هنا غادي نضرب 5 نضربها في 3. إلا ضربت لو دينوميناتور في 3 تا لو نيميراتور غنضربو في 3. الوغ غتجيني 3 4 fois 3 c'est 12 et 5 fois 3 15. عندنا كذلك 3 فاش غنضربها في 5 fois 5 et 2 غنضربها في 5. alors 2 fois 5 10 et 3 fois 5 c'est 15. alors on a deux dénominateurs égaux. عندنا المقامين دابا متساويين. الآن قمنا بتوحيد المقام. الآن غننتقلوا وغادي نشوفوا l'addition de nombres rationnels. جمع أعداد كسرية. l'addition de nombres rationnels. عندنا par exemple بغينا نجمعو جوج ديال الأعداد كسرية. عندنا par exemple 4 sur 5 plus 11 sur 5. بطبيعة الحال غادي ناخدو مقام موحد اللي هو 5. عندنا 5 هنا 5. المقام لا يجمع. لي دينوميناتور ما كيتجمعوش. لي نيميراتور غنجمعو لي نيميراتور 4 plus 11 وغنحتفظو عندنا هنا المقام اصلا موحد ونحطو 5. alors 4 plus 11 égale 15 sur 5. لاحظوا ملي وصلنا 15 sur 5 ممكن سامبليفيو هاد 15 sur 5 يعني نختازلوه. غادي نختازلوه 15 رجعي 3 fois 5 sur 5. alors غتمشي لنا 5 مع 5 il nous reste 3. متفقين؟ maintenant par exemple l'exemple 2 غادي نديرو 1 وهادي 2. l'exemple 2 5 sur 8 plus 7 sur 3. لاحظوا هنا عندنا المقامات مختلفة. شنو غندير؟ غنضرب هنا نحاولوا نوحدوا المقامات. شنو غندير؟ 5 sur 8 هادي فاش غنضربوها في 3 باش نوحدوا المقام. متفقين؟ 3 numérateur fois 3 غنحطو بلس. هنا عندنا 7 sur 3.
7 sur 3. فاش غنضربوها في 8. 3 fois 8. Et 7 fois 8. Alors, 5 fois 3 égale à 15. 8 fois 3 égale à 24. Plus 7 fois 8 égale à 56. 3 fois 8 est 24. Alors, maintenant on dit 24, 24. Alors, le dénominateur égale à 24. غنحتفظوا بنفس المقام وغنجمعوا les numérateurs. 15 plus 56, 60, 66, 71. صافقين. 71 ممكن نسامبليفيو 71 على 24. عندنا هنايا في لي زونيتي عندنا 1 وعندنا هنايا 4. 71 ما كتقدرش تقسمها على 2. هنا كتقدر تقسمها على 2 على 3 non على 5 non. Alors cette fraction est irréductible. Irréductible يعني ما تزيدش تسامبليفي. متفقين؟ دابا غنشوفو واحد لابليكاسيون على la réduction du dénominateur et l'addition des nombres rationnels. نشوفو هاد l'application. عندنا application réduit les quotients au même dénominateur. عندنا 3 sur 4 et 5 sur 3. بغينا نوحدو هاد المقامات. عندنا question 1 A. Alors عندنا 3 sur 4. شنو غنديرو في هاد الحالة؟ غنضربو 4 fois 3. 4 عندنا 4 fois 3 سي 12. alors المقام الموحد يكون هو 12. 3 sur 4 تيغال 3 sur 4. 4 قلنا نضربو في 3. 3 fois 3. alors المقام هو 12. 3 fois 3 سي 9. 5 sur 3 sur 3. 5 sur 3. فاش غنضربو قلنا 3 3 نضربوها في 4 باش نحصلو على المقام اللي هو 12. حتى البسط نضربوه في 4 ما ننساوش. راه كاين اللي كيمشي يضرب لو دينوميناتور و كيخلي البسط. لو نيميراتور 5 fois 4 égale 20. alors لقينا مقام وحدنا الان المقامات. ندوزو نوحدو بي. B 12, on a 12 sur 7 et 6. Si سنحاولو نرجعو عدد un nombre rationnel. 12 sur 7, pardon, sur 7 et 6. عندنا 6 راه هي 6 sur 1. متفقين؟ alors باش نوحدو المقامات نضربو 7 fois 1. 6 sur 1 et 6 sur 1 fois 7 et 6 maintenant fois 7. alors 1 fois 7 égale à 7 et 6 fois 7 égale à 42. alors هنا وحدنا المقامات. عندنا هنا 12 sur 7. alors المقامات وحدنا المقامات الآن. عندنا السي 1 sur 24 et 8 sur 12. هنا شنو غادي نديرو؟ هنا نقدرو نقسمو 24 sur باش نحصلو على 6. نرجعوهم بجوجهم إيكال 6. هنايا لاحظوا معايا 1 sur 24 غادي نقسمو 24 على شحال باش نحصلو على 6. ولا نقسمو على 24 sur 6 باش نحصلو على 4.
24 sur 6. لا عندنا 1 ما تقبلش نقسمها لا باردون. هنا نحاولو نضربو هاد 12 فوا 2 باش نحصلو على 24. الوغ 1 sur 24 عندنا 8 هادي sur 12 اللي غنوحدوها. 8 sur 12 نضربو فوا 2 فوا 2 12 fois 2 égale à 24. 8 fois 2 égale à 16. هنايا وحدنا المقام مع العدد الكسري 1 sur 24. الآن غادي ننتقلو الكيستيون 2. Calculer les sommes suivantes. عندنا A 8 sur 3 plus 5 sur 3. عندنا A هنايا موحدين المقامات يعني العملية تكون جد سهلة. 8 sur 3 plus 5 sur 3. الوغ مادام عندنا هنايا المقامات متساوية نحطو 3 مباشرة. قلنا المقام مكيتجمعش. 8 plus 5 égale 13. نقدرو نسامبليفيو ونختازلو هاد العدد الكسري؟ لا يمكن. انت irréductible. Une fraction irréductible. غنشوفو B de 1 sur 5 sur 9 plus 6,5 sur 6. هنا عندنا 9 وهنا عندنا 6. الوغ عندنا المقامات مختلفة. اشنو غادي نديرو في هاد الحالة؟ لا عندنا هنايا 1,5 sur 9 هنا 6 هنا تكون عندنا 9 حتى هنا 9 غاد حتى هي 9 باردون مشات لي عيني لهنايا. هنا كذلك جد سهلة. عندنا المقامات متساويين نحطو 9 1 plus 1,5 plus 6,5 6 7 8. هنا كذلك ما نقدروش نزيدو نختازلو. نشوفو السي عندنا 4 sur 9 plus 7 sur 6. هنا شكون هو العدد هنايا لو مولتيبل كومون؟ شوفو لو مولتيبل كومون عندنا باغ اكزومبل لو مولتيبل عندنا لو مولتيبل باغ اكزومبل ديال 9. لو مولتيبل المضاعفات ديال 9 هي 9 18. شوفوا لو مولتيبل دو 6 12 18. الوغ لو مولتيبل الكومان ديال 9 و 6 هو 18. الوغ غادي نضربو 9 فوا 2 و 6 فوا 3 باش تعطينا 18. متفقين؟ الوغ ici 4 غنضربو قلنا 4 sur 9 fois 2 et 4 fois 2 plus 7 sur 6. 6 قلنا on multiplie 6 fois 3 7 fois 3. D'accord. 4 fois 2 égale à 8. 9 fois 2 18 plus 6 fois 3 18 7 fois 3 21. alors عندنا هنايا المقام هنايا موحد. on a réduit le dénominateur اللي هو 18 نحطوه et 8 plus 21 c'est 29. متفقين؟ بهاد لابليكاسيون غنكونو نهينا لا بارتي 1 ديال لي نومبر راسيونيل اديسيون اي سوستراكسيون. ونتلاقاو في لا بارتي 2 ان شاء الله. الى اللقاء.